واجہ مروچی بلوچ نیشنل فرنٹ ءِ ہم مرکزی رہنمائے اور بلوچ نیشنل فرنٹ ءِ قائم کنگ ءَ واجہ غلام محمد ءِ باز مزنیں دستے ہور انت۔ ما مروچی اے دیوان ءَ واجہ ءَ وش اتک کنیں اور واجہ ءَ اے دیوان ءِ تہا چیزے جست ءُ پرس کنیں۔ ما شمارا چہ ہمے جست ءَ کنیں کہ شما وتی سیاسی جہد ءِ آغاز کجام تنظیم ءَ چہ کتگ اور کجام وقت ءَ کتگ؟ من درستاں چہ پیش بلوچستان ٹی وی ءِ منتوار آں کہ مارا اے موہ داتگ کہ مئے مارشت ءَ دیم ءَ آرگ ءِ ءُ وتی کسیں بلوچ راج ءَ دنیا ءَ سر کنگ ءِ خاطر ءَ۔ من وتی سیاست ءِ بندات 974 ءَ کہ من تقریباً چارمی کلاس ءِ آخر ءَ بوتاں، بی ایس او ءِ پلیٹ فارم ءَ، بی ایس او عوامی ءِ پلیٹ فارم ءَ کستن، ما ووٹ داتگ۔ آ وقت ءَ مئے ذہنی زانت ءُ سرپدی ءِ کستن کچ انچو نہ بیتگ کہ ما سیاست ءِ کلیں تک ءُ پہناتاں یا پیچ ءُ تاباں سرپد بہ بیں، بلے یک ہواری یے کہ مئے بیتگ تو آ وقت ءَ ہوار ترینگ ءِ میدان ءَ خان صابر فدا شہید ءِ مستریں برات ءَ، آئی ءَ کسے مئے ہما بنداتی جماور کہ گوشے تنظیم گوشے، آ مند ءِ تہا 74 ءَ بوتگ، من گڑا جنرل سیکرٹری مند ہما زون ءِ تو من کسے گچین بوتے۔ تو اے دوران ءَ کستن پدا فدا احمد شہید ءِ آئی ءِ کستن سرپرستی ءَ ءُ آئی ءِ تربیت ءَ بلوچ سیاست، بلوچستان ءِ کسیں سیاسی، بلوچ قوم ءِ تاریخ، بلوچ ءِ کسیں تاریخ، بین الاقوامی کسیں حالات ءُ سیاسی مسائل اور دنیا ءِ تہا دو کیمپ ءِ نیاما، امپیریلسٹک کیمپ، سامراجی کیمپ یا سوشلسٹ کیمپ، سوویت یونین ءِ تہا۔ تو دنیا ءِ اے مجموعی تضاد ءَ اور طبقاتی تضاد ءُ قومی تضاد ءِ کسیں علم ءُ زانت ءُ سرپدی ہمائی ءِ کسیں سرپرستی ءُ تربیت ءَ کسیں مارا رستا۔ اور ایشی ءَ چہ پد من کہ کراچی ءَ ایڈمیشن زرتاں 82 ءَ، من کراچی زون ءِ جنرل سیکرٹری بوتاں۔ پدا رندا کسیں بی ایس او، بی ایس او عوامی یکے مرجر بوتگ ءُ ہوار کتاں دوئیں کسیں تنظیم بلوچ قومی مفاد ءِ خاطرا یا قومی تحریک ءِ مفاد ءِ خاطرا یا مستحکم مضبوط کنگ ءِ واسطہ۔ تو 84 ءَ کہ مئے کانفڈریشن کہ بوتگ، من صوبہ ءِ سندھ ءِ جنرل سیکرٹری کسیں مرکزی کونسل ءِ حوالہ کسیں منتخب کنگ بوتگ۔ آئی ءَ چہ رند کسیں پدا کہ 86 ءَ مئے کانفڈریشن بوتگ، 86 ءِ کانفڈریشن ءَ من جونیئر وائس چیئرمین ءِ عہدہ ءِ سرا کسیں آرگ بوتگ، عہدہ داتگ بوتگ۔ پدا 88 ءَ مئے کانفڈریشن بوتگ تو آ وہدا کسیں وحید چیئرمین استا ءُ من سیکرٹری جنرل کسیں مرکزی تو من گچین بوتاں۔ پدا 90 ءَ کسیں کانفڈریشن ءَ من چیئرمین بوتاں اور 92 ءِ آخر ءَ من 93 ءَ من چہ بی ایس او ءِ کسیں پلیٹ فارم ءَ فارغ بوتاں۔ من پدا بلوچستان نیشنل موومنٹ کہ ہست ات، من ہما کسیں جوائن کتگ۔ مجموعی طور ءَ کستیں ما ہمے سرپد بوتاں کستیں کہ بی ایس او ءِ سیاست ءِ تسلسل ءِ یا ہما کستیں پیشرفت ءِ دیمروی ءِ وجہ ءَ یک بلاہیں مقدارے پولیٹیکل کیڈرے یا سیاسی کسیں ورکرے کلیں بلوچستان ءِ ہر دمگ ءَ پیدا بوتگ۔ او فدا شہید ءِ رہبری ءُ رہنمائی ءَ کہ بلوچستان نیشنل یوتھ موومنٹ ءِ بنیاد ایر کنگ ءِ مقصد اش کہ بلوچ فارغیں سنگتاں، بلوچ مخلوقات ءَ، بلوچ الس ءَ یک سیاسی گل ءِ دیگ، یک پلیٹ فارم ءِ قسم دیگ کہ اسٹوڈنٹس پالیٹکس ءِ یا سیاست ءِ میعاد ءُ مدت سک کم انت اور بلوچ تحریک ءِ قومی آزادی ءِ جہد ءِ ضرورتانی مطابق ءَ یک عوامی قسم پلیٹ فارم ءِ بلوچ مخلوق ءَ دے کہ آ کستیں بلوچ قومی آزادی ءِ تحریک ءِ بنیادی مقصد ءُ ہدف ءِ ءِ حوالہ ءَ آ مردماں کسے منظم بکن، متحرک بکن۔ تو بلوچ نیشنل موومنٹ کسے کہ بلوچستان نیشنل موومنٹ ءَ تا ٹائم ءَ من کہ جوائن بوتگ اتوں، تو آ وقت ءَ من ضلعی صدر کیچ ءَ بوتاں، پدا کسے کانوکیشن کہ بوتگ ات، گڑا من کسے مرکزی جوائنٹ سیکرٹری، یعنی کہ 95 ءَ کانوکیشن بوتگ، جوائنٹ سیکرٹری بوتاں۔ پدا کسے کانوکیشن کہ بوتگ کسے 99 ءَ، گڑا من کسے مرکزی وائس چیئرمین ءِ حیثیت ءَ، یا وائس پریزیڈنٹ ءِ حیثیت ءَ من کسے منتخب بوتاں۔ پدا 2000 ءِ کانوکیشن میں کسے کہ 2000 کانوکیشن کہ بوتگ، تو یک اختلاف پارٹی ءِ تہا کسے موجود ات کہ دو نقطہ۔ یکے ہمیش ات کسے کہ بلوچ قومی آزادی ءِ نصب العین ءِ بنیاد ءَ بی ایس او بگر تا بی این وائی ایم ءَ یا پدا کسے بلوچستان نیشنل موومنٹ اگر ٹہینگ بوتا، آئی ءِ کسے ہدف و مقصد بلوچ قومی آزادی بوتا۔ پارلیمانی سیاست ءِ کسے 88 ءَ کہ فیصلہ کتگ ات، مارا ہمے گوشگ بوتگ کہ اے کسے یک ٹیسٹے، یک تجربہ ئے، 11 سال ءِ مارشل لا ءَ پد دشمن ءِ دیما، پنجابی ءِ دیما اے ثابت کنگی کہ بلوچ قومی قوت، قوم پرست قوت کہ قومی آزادی ءِ لوٹوکاں، آہانی کسے طاقت، قوت ہمے بلوچستان ءَ موجود انت۔ و اے طاقت ءِ اظہار ءَ کسے عوام ءِ ووٹ ءِ ذریعہ کسے ما پیش داریں۔ اور پارلیمنٹ ءِ تہا کہ ما سر بیں، تو ہمے جنگ ءَ کہ ما گلیانی تہا یا میتگ و ہلکانی تہا کہ ما کسے لڑگائیں، ہمے کسے سوال ءَ بلوچ قومی آزادی ءِ یا بلوچ وطن ءِ مسئلہ کہ ما ایر کنگائیں، ایشی ءَ ما پارلیمنٹ ءِ دیما بریں کہ بلوچ قومی حق خودارادیت ءِ کسے طلب یا لوٹ عالمی ادارانی، اقوام متحدہ و عالمی اصولانی کسے مطابق ایں، اے حق ءَ ایشی ءَ کسے پاکستان ءِ پارلیمنٹ ءِ تہا دیما بریں تاکہ کسے مئے قومی تحریک ءَ پروجیکشن برسی اور ما ایشی ءَ سرپد بیں کہ اے کسے ادارہ ءِ تہا مارا گنجائش ایں، گڑا کسے ما چاریں کہ ما ہچ حاصل کت نہ کنیں، ما کسے پدا پچ تریں۔ پچ ترگ ءِ وجہ ءَ کسے اے پارلیمنٹ کہ پنجاب ءِ کہ بالادست قوم ءِ کہ بلوچستان ءِ سرا قابض بوتا اور بلوچ قوم وتی غلام داشتا، تو آئی ءِ کلیں کسے کہ نظامے یا ترتیبے آ ہر کس کہ آئی ءَ ہوار تریں، آئی ءَ وتی رنگ ءَ رجیت۔ آئی ءَ وتی کسے مفاد و شرائط و رہبند ءِ سرا بارت۔ تو اختلاف پیدا بی کہ ما قومی آزادی ءِ بنیاد ءَ یک جہدے آغاز کتا، یک سیاسی قومی قوت ءِ ٹہینگ ءِ کسے فیصلہ کتا۔ وقتی کسے کہ اے نظام ءَ، اے پنجابی کسے نوآبادیاتی کسے نظام ءِ شراکت داری ءِ وجہ ءَ مئے وتی کسے ہما کرد، مئے کردار، مئے کسے عمل، مئے جد و جہد آ رنگ ءَ کسے روگا نہ انت کہ آ کہ مئے قومی آزادی ءِ تقاضا و ضرورت انت، بلکہ آزادی ءِ بجا قومی آزادی ءِ صوبہ خود مختاری ءِ گپ جنگ بیت۔ 73 آئین کہ بلوچ قوم ءَ کسے ریجیکٹ کتگ ءَ، آئی ءِ میجورٹی ءَ، آئی ءِ کسے بنیاد ءَ حق ءِ طلب، کسے حق ءِ حقوق ءِ تعین ءِ بلوچ ءِ حق ءِ گیشینگ ءِ مطالبہ شروع کتگ۔ اے یک بنیادی اختلافے بی کہ بلوچستان نیشنل موومنٹ ءِ پلیٹ فارم ءَ انحراف بلوچ قومی آزادی ءِ تحریک ءَ کنگ بی۔ تو دومی حق ایش ات کسے کہ بلوچستان نیشنل موومنٹ ءِ وجہ چونکہ ما بلوچ قوم ءِ آزادی ءِ، بلوچ قوم ءِ تاریخی وطن ءِ کسے سرا، بلوچ راج ءِ کسے خاطر ءَ جہد ءِ کسے یک قرارے کتا، یک کسے وتی رہبندے ٹہینتا۔ گڑا بلوچستان ءِ کسے بجا، زمین ءِ بجا قوم ءِ کسے بنیاد ءَ تحریک شروع باں۔ اور کلیں قوم ءَ کسے بلوچ کہ ہر ہند ءَ، ہر دمگ ءَ، ہر جاہ ءَ کسے کہ نشتہ شنگ و شانگ کتا سامراجی قوتاں یا کسے دمگ ءِ کسے ہرچی کہ ریاست کسے آہاں وتی مفاداتانی تحفظ ءِ خاطر ٹہینتگاں چو پاکستان و ایران، تو آہانی کسے بنیاد ءَ بلوچ زمین تقسیم کنگ بوتگ۔ تو کل بلوچ ءَ کسے بلوچ قوم ءِ بنیاد ءَ کسے متحرک و متحد کنگ و بلوچ قومی وحدت ءِ کسے تاریخی حیثیت ءِ بحالی ءِ بنیاد ءَ ما برویں۔ اوی واسطہ یک سوالے کسے ڈیرہ غازی خان ءِ بلوچاں، کراچی ءِ بلوچاں، ہر کانوکیشن ءَ کسے دیما آورتگ کہ اے پارٹی ءِ نام کسے بلوچستان نیشنل موومنٹ ءِ بجا بلوچ نیشنل موومنٹ کنگ بہ بیت۔ اے ہر دو کسے نقطانی بنیاد ءَ کسے وقتی کہ اے مسئلہ کہ اتکاں، گڑا ما 2003 ءَ ما گیشتریں چاری و ما ہمے فیصلہ کت کہ ما بلوچ قومی آزادی تحریک ءَ چونکہ مئے کمٹمنٹ ءَ، مئے رشتہ ءَ، مئے عہد ءَ، مئے قرارے بوتگ، مئے یک کستن باقاعدہ کستن یک جد و جہد ءِ، محنت ءِ، قربانی بوتگ۔ تو ما ہما ہما قومی تحریک ءِ رشتہ و تعلق و آئی ءِ دیمروی ءِ خاطرا وتی کسے قوت ءَ مجتمع کنیں، دیما رویں۔ واجہ غلام محمد۔